بۈگۈن چىسلاغا، ھۆرمەتلىك ۋەتەنداش، 2020-يىل 12-ئاينىڭ 6-كۈنى. ھازىر كۆرۈپ ئۆتتۇق لېكسىيەنى. ئەمدىلىكتە ۋەتەنداشلار بىلەن لېكسىيەنى مۇھاكىمە قىلىپ باقايلى. جۇڭگەيگو جۇڭگونىڭ شىركىتى ۋول كوچىسىدا ئورۇن تېپىپتۇ، مەرتىۋە تېپىپتۇ. جۇڭگو كومپارتىيەسى ۋول كوچىسىدىن پايدىلىنىپ، ۋول كوچىسى تىزگىنلەش، كونترول قىلىش ئارقىلىق ئامېرىكا ھۆكۈمىتىنى، ئامېرىكا جەمئىيىتىنى كونترول قىلىپتۇ، تىزگىنلەپتۇ. مۇشۇنىڭغا ئىشىنەمسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش؟ ئىككىنچى نۇقتا، ۋول كوچىسىدا ياكى شۇ ئەتراپتا ئامېرىكىدا بازارغا چىققان جۇڭگو شىركەتلىرى ساختا مال ئىشلەپ چىقارسۇن مەيلى دېۋەتتى، ئىمتىياز بار، تۈنۈگۈن سۆزلەپ بولدۇق. نېمىشقا ۋول كوچىسى بولسۇن ياكى ئامېرىكىدىكى ئالاقىدار ئورگانلار بولسۇن، خىتاي كومپارتىيەسىنىڭ شىركەتلىرىگە نېمە ئۈچۈن مۇشۇنداق يول قويۇۋەتتى؟ كېلىڭ، سىز بىزنى ۋول كوچىسى ئارقىلىق تىزگىنلەڭ دەپمۇ؟ كېلىڭ، جۇڭگولۇق، سىز بىزنى ۋول كوچىسى قولىڭىزغا كەلتۈرۈپ ياكى قولىڭىزغا ئېلىپ، تەشەببۇسكارلىق ھوقۇقىنى ئېلىپ، ئامېرىكا جەمئىيىتىنى باشقۇرۇڭ ياكى ئامېرىكا ھۆكۈمىتىنى باشقۇرۇڭ دەپمۇ؟ ئامېرىكا ھۆكۈمىتى، ئامېرىكا جەمئىيىتى جۇڭگو شىركەتلىرىگە مۇشۇنداق يول قويۇپ بەرگەن بولامدۇ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم؟ بىز بۇ يەردە پايدا زىيان مۇناسىۋەتلىرى يوق دېيەلمەيمىز. چۈنكى سەن ۋول كوچىسىغا كىرگەن ئىكەنسەن، چوقۇم بۇ يەردە نەپ بېرىسەن، پايدا ئالىسەن، پايدا بېرىسەن، مانا مۇشۇ گەپ، بۇ سودا دېگەن گەپ. ئەمدى سەن بۇ ئارقىلىق مەن ۋول كوچىسىنى تىزگىنلەپ، ئامېرىكا دۆلىتىنى، ئامېرىكا ھۆكۈمىتىنى تىزگىنلىمەكچى بولدۇم ياكى تىزگىنلىدىم دېگەن مەنىدە شۇ گەپنى قىلساڭ، كىم ئىشىنىدۇ بۇنىڭغا؟ ئۇنداقتا مەسىلىلەردە، ھۆرمەتلىك ۋەتەنداش، بىز باشتا نېمە دېدۇق؟ ھازىر جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتى يالىڭاچلىنىشقا باشلىدى دېدۇق، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئاشكارىلىنىشقا باشلىدى دېدۇق، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۇنىڭ ئەڭ تۈپكى ئۈچ خىل ئالاھىدىلىكى بىز يېقىندا سۆزلىدۇق. ئامېرىكىدا ئامېرىكا دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسى ماقۇللىغان چەت ئەل شىركەتلىرىنىڭ مەسئۇلىيىتىنى سۈرۈشتە قىلىش قانۇن لايىھەسى. ئالدىدا بىز ئۇنىڭ ئۆزىنى ئاڭلاتماي، ئۇ توغرىدىكى كىرىش سۆزدەك بىر ماقالىنى سىلەرگە ئاڭلىتىپ ئالدۇق، ۋەتەنداشلار. بۈگۈن بۇنى ئۆزىنى تەييارلاپ ئېچىقاي دېسەم، ما تور بەتتە كومپيۇتېر ئىشلىمەي قالدى، تاپالمىدىم. يوقىلاپ كەتتى. نېمە، ئەڭ بەلگىلىك، ھازىر ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى ئايرىلىشتا ئەڭ بەلگىلىك، ئەڭ جىددىي سىگنال شەكلىدىكى بىر مەسىلە مۇشۇ مەسئۇلىيەتنى سۈرۈشتە قىلىش قانۇن لايىھەسى. شىركەتلەرنىڭ مەسئۇلىيىتىنى سۈرۈشتە قىلىش قانۇن لايىھەسى. ئامېرىكىدا 2 تىرىليوندىن ئارتۇق جۇڭگونىڭ شىركەتلىرىدە پۇل خەجلەيدىغان ئورۇن بار ياكى 2 تىرىليوندىن ئارتۇق جۇڭگو شىركەتلىرى پۇلنى كۆتۈرۈپ ئامېرىكىدا بازارغا چىقتى دەپ بولدۇق، ۋەتەنداشلار. بۇ غايەت زور پۇل. ھازىر ئەمدى ئامېرىكا دۆلەت مەجلىسى ماقۇللىغان سۈرۈشتە قىلىش قانۇن لايىھەسى بۇ يولنى ئېچىپ تاشلىدى. ئېتىپ تاشلىدى، ئۈزۈۋەتتى. بۇ يول كېسىلىپ كەتتى. ئەمدى جۇڭگوغا ھېچنېمە يوق. شۇ ئارىلىقتا مۇشۇنىڭدىن خەۋەر تاپقان ياكى خەۋەر تاپقاندىن كېيىن، بۈگۈن جۇڭگونىڭ پروفېسسورى خۇ شىڭدىڭمۇ خۇ دۇڭشىڭ دېگەن ئەپەندى شاڭخەيدە بۇنى سۆزلەپ چىقىپتۇ. ئەسلى ھۆكۈمەتلەر ئارا، دۆلەتلەر ئارا بولىدىغان مۇناسىۋەتلەردىكى بىر مەخپىيەتلىك دەيلى، ياكى جۇڭگو ھۆكۈمىتىنىڭ جاسۇسلۇقى دەيلى، مەن ۋول كوچىسىغا پۇل سالدىم، ئامېرىكىدا گېزىت، مەتبۇئاتلارغا مەبلەغ سالدىم، دەللاللىققا پۇل خەجلىدىم، شۇ ئارقىلىق ئامېرىكا دۆلەت مەجلىسىنى كونترول قىلدىم، ئامېرىكا ھۆكۈمىتىنى كونترول قىلدىم. 2016-يىلدىن كېيىن پىرېزىدېنت ترامپ موقۇلتاققا چۈشمەي قالدى. مەن ۋول كوچىسىنى كونترول قىلدىم. ئىشىنەمسىلەر مۇشۇ گەپكە، ھۆرمەتلىك ۋەتەنداشلار؟ ئۇنداقتا نېمىشقا خىتاي دەل مۇشۇنداق ۋاقىتتا بۇنداق خەۋەرنى قويۇپ بەردى؟ مەقسەت ئۇ ئۆزىچە ئامېرىكىدا زىددىيەت بار، ئامېرىكا ئىچكى زىددىيەتكە كىرىپ قالدى. بۇ ئىچكى زىددىيەتنى تېخىمۇ كۈچەيتىش ئۈچۈن، تېخىمۇ ئۇلغايتىش ئۈچۈن، ھەتتا رېئاكسىيە دەۋرىگە ئېلىپ كىرىش ئۈچۈن، مەسىلەن، بەزىلەر ئېغىزغا ئېلىپ يۈرگەندەك، ئامېرىكىدا ئىچكى ئۇرۇش بولىدۇ دېگەندەك، رېئاكسىيە دەۋرىگە ئېلىپ كىرىش ئۈچۈن بۈگۈن خۇ دۇڭشىڭ ئەپەندى پروفېسسور بۇنى ئوتتۇرىغا قويدى، مۇشۇ گەپنى. بۇنىڭ ئوتتۇرىغا قويۇشى شەخسىي قىلالايدىغان ئىش ئەمەس، ۋەتەنداش. بۇنى ھۆكۈمەت تەرەپتىن ئارقا تەرەپتە تۇرۇپ، مۇشۇنى ئوتتۇرىغا قوي دېدى، قويدۇردى. بۇ مەسىلە بۇ يەردە جۇڭگونىڭ مەقسىتى نېمە؟ ئۇنى قويۇپ تۇرۇڭ. جۇڭگو شۇ مەقسەت بىلەن، شۇ ۋاسىتە بىلەن قانداق مەقسەتكە، نىشانغا يېتەلەيدۇ؟ بۇنى قويۇپ تۇرۇڭ. جۇڭگو مۇشۇ ئارقىلىق نېمە دېمەكچى ھازىر؟ رېئاكسىيە دەۋرىگە ئېلىپ كىرمەكچى دەپ بۇنى قويۇپ تۇرۇڭ. لېكىن مەسىلىنىڭ تەكتى نېمىدە دېسىڭىز، ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى بارلىق مۇناسىۋەتلەر يۇقىرىقى قانۇن بىلەن ئۈزۈپ تاشلاندى. مەسىلەن، بۇ يەردە پۇل مۇناسىۋىتى. پۇل مۇئامىلە مۇناسىۋىتى ئۈزۈپ تاشلانغاندىن كېيىن جۇڭگو بىلەن يەنە نېمە مۇناسىۋەت قىلىشى مۇمكىن؟ مۇمكىن ئەمەس. باشقا مۇناسىۋەتلەر بولۇشى مۇمكىن. ئەمدى ئىككى دۆلەت ئۈزۈپ ئېيتالمايمىز. ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا يەنە باشقا مۇناسىۋەتلەر بولۇپ تۇرۇشى مۇمكىن. لېكىن پۇل مۇئامىلە مۇناسىۋىتى ئۈزۈپ تاشلاندى دېگەن گەپ تۈگىدى دېگەن گەپ. بۇ يەردە كۈتۈپ تۇرۇۋاتقىنى ھازىر پىرېزىدېنت ترامپ مۇشۇ يىل ئاخىرىغىچە بۇ قانۇن لايىھەگە ئىمزا قويۇۋېتەمدى قانداق؟ ئىمزا قويۇۋەتكەندىن كېيىن قانۇنغا ئايلاندى دېگەن گەپ، جۇڭگو كومپارتىيەسى بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەتلىرى ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەر ئۈزۈلدى دېگەن گەپ. بىز ئارىلىقتا يازىچە سىلەرگە سۆزلىگەن لېكسىيەلەردە دۆلەتلەر مۇناسىۋىتىنى ئۈزۈۋېتىش، باش ئەلچىلەرنى قىسقارتىۋېتىش، كونسۇل-پونسۇلنى ئېلىپ تاشلاش دېگەندەك ئېلىپ تاشلىدى، قىلدى دەيلۇق. ھازىر يىل ئاخىرىغا كەلگەندە، مەن ئەتە، بۈگۈن تىزىملاپ بولدۇم، ئەتىگەن ياغى ماۋزۇلارنى بىر ئامېرىكا ئاۋازى بېرىلگەن ماۋزۇلار جۇمۇ. بۇنىڭدا نېمە؟ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ جۇڭگوغا قاراتقان سىياسىتىدىكى ئۆزگىرىش. يىرىكلىك دەرىجىسى. سۆز ئىبارىلەر. بۈگۈن سېناتور سكوت نېمە دېدى؟ بۈگۈن تەييارلاپ قويدۇم. سېناتور سكوت نېمە دېدى؟ دۈشمىنىمىز جۇڭگو دېدى. ھېلىقى رىقابەتچى، ھەمكارلاشقۇچى، ئۇ قىلىش بۇ تۈگىدى. سېناتور سكوت نېمە دېدى؟ جۇڭگو ئامېرىكىنىڭ دۈشمىنى دېدى. شۇنداقمۇ يا؟ ئامېرىكىنىڭ دۈشمىنى دېدى. تۈنۈگۈن جون راتكلىف نېمە دېدى؟ جۇڭگو ئەڭ خەتەرلىك تەھدىت، ئامېرىكا ئۈچۈن ئەڭ خەتەرلىك تەھدىت دېدى. بۇ كىشى راتكلىف، جون راتكلىف ئامېرىكىدا ئىستىخبارات، تەپتىش، ئىستىخباراتقا تەپتىش بولۇپ تەيىنلەنگەن ئەمەلدار. بۇنى دېدى دەيلى. ئەمدى ھازىر مېنىڭ سىلەرگە دېمەكچى بولغىنىم، خىتاي ھۆكۈمىتى مۇشۇ ماۋزۇنى قويۇپتۇ. قاراڭلار، بۇ ماۋزۇنىڭ كاتتىلىقىنى. نېمە دېگەن كاتتا ماۋزۇ بۇ؟ جۇڭگو، جۇڭگو ۋول كوچىسىدىن پايدىلىنىپ، ئامېرىكىنى كونترول قىلدۇق. جۇڭگونىڭ مۇتەخەسسىسى ئېتىراپ قىلدى. مانا بۇ گەپ. ئەمدى بۇ گەپ ئامېرىكىلىق قانداق تەسىر قىلىشى مۇمكىن؟ دۆلەت مەجلىسى ئەزالىرى مۇشۇ ماۋزۇنى ئوقۇسا قانداق ھېسسىياتقا كېلىشى مۇمكىن؟ ئامېرىكىنىڭ نۆۋەتتىكى ھۆكۈمىتى ۋە يېڭى سايلانغان بايدېن ھۆكۈمىتى مۇشۇ ماۋزۇلارنى ئوقۇسا نېمىگە، قانداق كۆز قاراشقا كېلىشى مۇمكىن؟ نېمە ئويلىشى مۇمكىن، ۋەتەنداشلار؟ سىز مانىنى كۆرۈپ بېقىڭ. ئەمدى بۇنى ئۆزئارا ئىدېئولوگىيەلىك ئۇرۇش دېۋەتكەندىمۇ، بىر دۆلەتنىڭ بۇ سۆزى ئىككىنچى بىر دۆلەتكە قانداق تەسىر قىلدى؟ مانا مۇشۇ يەردە. مېنىڭ سىلەرگە بۈگۈن بۇنىڭدا يەتكۈزمەكچى بولۇۋاتقان بىرلا مۇددىئايىم، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى يالىڭاچلاندى. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ تەكتى ئاشكارىلاندى. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ يىرىكلىكى بىر خىل رېئاكسىيە دەۋرىگە، رېئاكسىيە دەۋرىگە، ئەمەلىيەتتە خىمىيەلىك رېئاكسىيە دەيسىلەرغۇ، ئانداق رېئاكسىيە دەۋرىگە كىرىپ كەلدى دېگەن. ئامېرىكا جۇڭگو سىياسىي، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى بارلىق ساھەلەر بويىچە. ھازىر يەنە نېمە كەلدى تور بېتىگە؟ ھازىر ئامېرىكىنىڭ جۇڭگودا ياشاۋاتقان بىر نەچچە يۈز مىڭ ئامېرىكا گراژدانلىرى باركەن، ھازىر بۇلارنىڭ دەرھال ئامېرىكىغا قايتىپ تۇرۇش، كېلىشى توغرىسىدا بۇيرۇق چۈشكەن. بۇ ئادەملەر ھازىر ئۆي، مال، مۈلۈك بىساتىنى سېتىشقا باشلىدى. ۋاقىت شۇنداق جىددىيكى، ۋەتەنداش، مۇشۇ كىرىسمەس بايرىمى، ئالدىمىزدىكى روژدېستۋا بايرىمىدىن بۇرۇن ئامېرىكىنىڭ جۇڭگودا ياشاۋاتقان گراژدانلىرى ئامېرىكىغا قايتىپ كېلىسەن. دېمەك، ۋەزىيەت ھازىر، ياق، ۋەزىيەت دېگەننى قويۇپ تۇرايلى. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى مۇشۇ دەرىجىگە يەتتى. شۇ دەرىجىگە يەتكەندە بىرىنچى بولۇپ ئۆزىنى ئاشكارىلىغان كىشى كىم؟ شېڭدوڭ پروفېسسور. ئامېرىكىنىڭ، كەچۈرۈڭلار، جۇڭگونىڭ پروفېسسورى خۇ شېڭدوڭما؟ خۇ شېڭدوڭ. مۇشۇ كىشى. خو دۇڭشىڭ. مۇشۇ كىشى. يامان ئىسمى تەتۈر بىر نېمىلەركەن بۇ خىتاي دېگەن. مۇشۇ كىشى ئۆزى ئاشكارىلاپ ئوتتۇرىغا چىقتى. ئەنە نېمە دەپ ئاشكارىلاۋاتىدۇ؟ ۋول كوچىسى. بۇ سېنىڭ قولۇڭدىن كېلەمدۇ؟ مۇنداق بىر تەھلىل قىلىمىز ھازىر، ئېيتىپ باقاي سىلەرگە. ئاددىيسى، بىزنىڭ ئاددىي تەپەككۇرىمىزدىن گەپ قىلايلى، ئەپەندىلەر. بىرىنچى دۇنيا ئۇرۇشى، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا ھەر بىرسى، ئەنگلىيە قاتناشتى، ئامېرىكا قاتناشتى، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىغا ئامېرىكا قاتناشتى، ئەنگلىيە قاتناشتى دەيلى. بىز بۇلارنى ئەنگلو ساكسونلار ئەۋلادى دەيلى، ۋەتەنداشلار. ئىككى دۇنيا ئۇرۇشىدا بۇ ئەنگلو ساكسونلار ئەۋلادى ئۈستۈنلۈككە ئېرىشتى. دۇنياۋى ئۈستۈنلۈك. قاراپ تۇرۇڭا، مۇشۇنداق غۇرۇر، مۇشۇنداق ماتانەت، مۇشۇنداق ئۆزىگە ئۆزى ئىشىنىش روھى بىر مىللەتنىڭ ياكى بىر دۆلەتنىڭ بۇ دۆلەتلەرنى مۇشەگە ئېلىپ كېلىۋاتقاندا، شۇ دۆلەتلەرنىڭ ئىچىدىكى ئامېرىكىنىڭ ۋول كوچىسى خىتاينىڭ كونتروللۇقىغا چۈشۈپ قاپتۇ دېسە، كۈلكە ئەمەسمۇ، ۋەتەندىشى؟ بۇ بىر مەسخىرە ئەمەسمۇ، ۋەتەندىشى؟ ئويلاپ بېقىڭا. سەن ئۇنى كونتروللۇققا ئالدىڭمۇ، ۋول كوچىسىنى، ياكى ۋول كوچىسى سېنى كونتروللۇققا ئالدى؟ مانا ئوچۇق ئېيتمامسەن يا، خۇاڭ دۇڭشېڭ؟ مانا ئوچۇق دېسەڭ، شۇ ۋاقىت ئەركەك بولىسەن، نوچى بولىسەن. سەندىنغۇ، خىتايدىنغۇ ئەركەك چىقىپ باققان ئەمەس. ھېچقاچان ئەركەك چىقىپ باققان ئەمەس. يېقىندا سېناتورلاردىن بىر ئايال سېناتور نېمە دېدى؟ خىتاينىڭ تارىخى 5000 يىللىق تارىخى دېسەڭ، 5000 يىل يالغانچىلىق قىلغان تارىخ. 5000 يىل ئوغرىلىق قىلغان تارىخ دېۋەتتىغۇ. ھەي، ھەي، ھەي. سەن بىز تېخى دېيەلمىدۇق بۇنداق گەپلەرنى. خىتاي بىلەن 50-60 يىل بىللە ياشاپ يۈرۈپ، خىتايدىن يىركىنىپ مۇشۇنداق گەپنى دېيەلمىدۇق. ھازىر ئامېرىكا كونگرېس سېناتور بىر ئايال كىشى خىتايچە ئىكەن، ئىسمى ئەنە ئەنگلىيچە بەرمەپتۇ، ھۆرمەتسىزلىكتە بۇ. ئەنگلىيچە ئىسمىنى بەرمەي خىتايچە يېزىپتۇ، شۇڭا تەرجىمە قىلالمىدىم. كەچۈرۈڭلار، نېمە دېدى؟ 5000 يىل ئوغرىلىق قىلغان خىتاي، 5000 يىل يالغانچىلىق قىلغان. تۈگىدىغۇ، ۋەتەنداشى. نېمە دېگەن چىرايلىق خۇلاسىلىغان-دە بۇنى. نېمە دېگەن چىرايلىق خۇلاسىلىغان. مانا مۇشۇنداق تۇرغاندا ھازىر سەن خۇاڭ دۇڭشېڭ شۇنى دەۋاتسەنكى، مەن ۋول كوچىسى ئارقىلىق تىزگىنلىدىم ۋول كوچىسىنى، ئامېرىكا ھۆكۈمىتىنى تىزگىنلىدىم. 2016-يىلدىن باشلاپ پىرېزىدېنت ترامپ بۇ تىزگىنلەش كۆنمەي قالدى. بۇ گەپ نېمە دېگەن گەپلەر؟ ئەخمەق-تە. مەن شۇڭا باشتا نېمە دېدىم سىلەرگە؟ خىتاي مىللىتى دېدىم، بىرى ئالدىراڭغۇ مىللەت دېدىم. كۆرەڭ مىللەت دېدىم. ئىككىنچىسى تەنتەك دېدىم. سەن ئىككى دۆلەت مۇناسىۋىتى مۇشۇ چەككە يېتىپ كېلىۋاتقاندا، ئۆزۈڭنى تۇتۇۋالالماي ياكى مەقسەتلىك ھالدا ئوتتۇرىغا چىقىپ، بۈگۈن ۋول كوچىسىنى مەن كونترول قىلدىم، مۇنداق، مۇنداق ئىشلارنى قىلىپ كەلدىم دېيىشنىڭ ئۆزى بۇ بىر تەنتەكلىك. بۇ بىر كۆرەڭلىك ياكى يەنە بىر نۇقتىدىن چۈشەندۈرسەك، ۋەتەنداشىم، خۇدىنى يوقاتتى ياكى غالجىرلاشتى. ياكى غالجىرلاشتى، غالجىرلىشىش جەريانىدا ئۆزىنى يوقاتتى، خۇدىنى يوقاتتى، ئېسىنى يوقاتتى، نېمە قىلىشىنى بىلەلمەي قالدى. دېمەك، شۇنى چۈشىنىڭكى، بۈگۈن جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتى مانا مۇشۇ چەككە يېتىپ كەلدى.